ناظرين سنڌ جي نگران حڪومت غير قانوني طور ترسيلن جي واپسي لاء آپريشنل پلان تي حتمي شڪل ڏئي ڇڏي آهي. سنڌ جي نگران گهرو وزير حارث نواز چيو آهي ته پهرين نومبر کان غير قانوني طور ترسيل پرڏيهين جي واپسي جو عمل شروع ٿي ويندو. پناهگيرن لاء ڪراچي، حيدرآباد ۽ جيڪب آباد ۾ هولڊنگ ڪئمپس قائم ڪيون ويون آهن، ڊويزنل ۽ ضلعي سطح تي ڪنٽرول روم قائم ڪيا پيا وڃن. ڪمشنر ڪراچي فوڪل پرسن جي حيثيت سان ٽرين ذريعي پناهگيرن جي وطن واپسي لاء وفاقي حڪومت سان رابطي کي ممڪن بڻائيندو. سنڌ جي نگران حڪومت غير قانوني طور ترسيلن جي واپسي لاء آپريشنل پلان کي حتمي شڪل ڏئي ڇڏي آهي. ڪراچيء ۾ سنڌ جي نگران گهرو وزير برگيڊيئر رٽائرڊ حارث نواز جي صدارت هيٺ مهاجرن جي واپسي بابت اعليٰ سطحي اجلاس ٿيو. اجلاس کي خطاب ڪندي حارث نواز چيو ته پهرين نومبر کان غير قانوني طور ترسيل پرڏيهين جي واپسي جو عمل شروع ٿي ويندو. سندس چوڻ هو ته پناهگيرن لئي ڪراچي، حيدرآباد ۽ جيڪب آباد ۾ هولڊنگ ڪئمپس قائم ڪيون ويون آهن. مين ڪسي جي ڪوئي خلاف نهين and it is not against any one country جو ابهام ڪائنڊلي اس ڪو بڙا ڪليئر ڪر لين ڪي ڪوئي اس مين it is against all illegal immigrants چاهي وو ايران ڪي هون چاهي وو برٽش ڪي هون يا چائنا ڪي هون يا تنزانيا ڪي هون يا نائجيريا ڪي هون يا انڊينز هون يا افغانستان ڪي هون سب ڪو هم ايڪ هي طرح سي ٽريٽ ڪرين گي اور جو زمين ڪي راستي جن ڪا همارا تعلق هي جيسي انڊيا هي ايران هي يا يي افغانستان هي تو ان ڪو هم زميني راستي سي ڀيج دين گي. حارث نواز چيو ته پوليس ۽ ٻيا قانون لاڳو ڪندڙ ادارا پناهگيرن جي واپسي وارن قافلن ۽ هولڊنگ سينٽرن جي سيڪيورٽي کي يقيني بڻائيندا. جو غير ملڪي هين جو اوورسٽي ڪيي هين اور وو ان ڪا جو دوسري باء ايئر ڀيجنا هي ان ڪو ليي هم ارينجمينٽ ڪرين گي قونصل جنرل سي ڀي ارينج ڪر لين گي وو ڀي ڪر لين گي. ليڪن پرپز يي هي ڪي آج هم ڪو بتا دين ڪي يي اس پي ڪوئي ڊائوٽ نهين هونا چاهيي. هن وڌيڪ چيو ته پناهگيرن جي وطن واپسيء جي منصوبي تحت صوبائي، ڊويزنل ۽ ضلعي سطحن تي ڪنٽرول روم قائم ڪيا پيا وڃن. جن جو رجسٽرڊ هين تو وو ان ڪو نا لي ڪي جائين رکين بلڪه خود ان ڪو ڪهين جي آپ باعزت طور پر اپني ملڪون مين واپس چلي جائين. نگران گهرو وزير چيو ته control room ۾ police, NADRA, F I A ۽ special branch جا نمائندا فرض سرانجام ڏيندا. هن چيو ته ڪراچيء ۾ ڪئمپ هولڊنگ سينٽر تي ايف I اي ۽ نادرا پوليس جي مدد سان پناهگيرن جي ڊيٽا بيس کي حتمي شڪل ڏيندا. حارث نواز وڌيڪ چيو ته ڪمشنر ڪراچي فوڪل پرسن جي حيثيت سان ٽرين ذريعي پناهگيرن جي وطن واپسي لئي وفاقي حڪومت سان رابطي کي ممڪن بڻائيندو. جهان پر جائين گي اگر هم ني ڪسي جگه پر بستيون مين جانا هي تو هم وهان ڪي لوڪلز ڪو ڀي ساٿ لين گي، نوٽيبل ڪو ساٿ لين گي، هماري پوري ٽيم هوگي آئيڊنٽيفائي ڪري گي، ان ڪو پھر هم هولڊنگ اسٽيشنز پر لي آئين گي، وهان رکين گي، ويريفائي ڪرني ڪي بعد کانا پينا رهنا سب هم ارينجمينٽ ڪرين گي.